قرآن راغے تاسو قرآن کرنا باندھی منور شوئے پیغمبر علیہ الصلات والسلام درتا قرآن بیان کو اے دمومند خلقو دو ٹوک الفاظو سرا واورے دا پیغمبر صلی اللہ علیہ وسلم مشن داغ میراث قرآن کریمو بیانول سچے تشریح کڑے دیا گئے تا سنت وائی کم عالم چھے دا نفرتنو خبرے کئی کم عالم چھے دا اختلافاتو خبرے کئی کم عالم چھے خلقو مینس کے نفرتنو جوڑائی دا وارست انبیاءو کے دے جواب را کے وارست انبیاءو کے دے زکا چھے دا پیغمبر میراث سو لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ لِلنَّاسِ إِلَيْهِمْ عوام تب قرآن بیانائی دا پیغمبر نن چھ چو قرآن بیانائی محترم دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وارث دے او کچری دا سی دا خیٹنا دا نفرتنو او یو بل سر دا دشمنیو دا اختلافات و خبری کئی دا بیا دا رسول اللہ وارث کی دلے من طول تخبل گناوائی ہر چاہتا ہوئی چھ رازے قرآن کریم باندے راجمش رازے دا اللہ پا کتاب باندے راجمش رازے آغا اللہ تسیش دری سوچی آغا دا ہری بگڑے جڑا ولو والا دے کلا چھ زمن دا سے اللہ شتا چھ آغا منگلا ہر چرا کئیو دا ہر چنا خبردار دے بیا زمن چاہتا ضرورت شتا منگا خدا آغا اللہ بندگانیو چاہ پیغمبر علیہ السلام تویلی وما ارسلناك الا رحمه للعالمين نتچه کلا عالم وارث محمد علیہ السلام جان گنی نو رحمت صد خلق د پارا نفرت خبر مکہ مڑو طرف تا خلق مرا غواڑا مخلوق تے دا آواز کولو دا پارا مل تیارا وا اغتا باندی ٹول دولت لٹاو کو مدرسہ دل جوڑ اکڑا گاڑی دل واغستل کپڑے دل کئی استاد و پور دا بچے و خرچے ہم دا اغا پسر دی اغا دا غواڑی چھتم منگا اللہ سر ملاو کا لنخر جل عبادہ من عبادت العباد الہ عبادت رب العباد و تلے گیای کلور توائی چھنا دا جائز دی چھ سڑے وئی چھپلن کیا بابا را ہونا سے گا منگ دا حق اللہ بندگانی چھو شاعر ہوئے چھ آغا دمرا لوئے بادشاہ دے آغا دمرا رحم و کرم و درحمت والا ذات دے چھ کچری یو سڑے سل کالا یو دے کی یو سڑے ناستو کالونا کالونا گویلو یا سنم یا سنم اے زما بوتا اے زما بوتا کچلی یو زلتی دخلینا غلطے سروتل چھ یا سمد اللہ جل جلالہ بورتا آوازو کی غیب نب آواز راشی کے لبیک یا عبدی لبیک منگا دا اللہ طرف تا خلق را غوارو چھ شاعر ہوئی چھ باز آ باز آ ہر آن چھ حسنی باز آ گر کافر و گبر و بت پرستی باز آ این درگاہ ما درگاہ نومیدی نیست صد بار اگر تو بشکستی باز آم اللہ فرمائی چھے بندہ بار بیا راشا بیا بیا راشا بیا بیا راشا کزر زلد تو ببا تکڑی وی بیا ہم راشا کچر لکھا زلد تو ببا تکڑی وی بیا ہم راشا اللہ فرمائی درگہ ما درگہ نومیدی نیست صد بار اگر تو بشکستی باز آم کچر ہزار سالہ تا بھتا عبادت کڑے وے او ننہم تو توبہ تائب شے او تاوی چلا الہ الا اللہ محمد رسول اللہ زمن سا دورنا تبلیغیان خلق و توائی چک ہزار سالی عبادت غیر اللہ کڑے آخر وقت دا کلمہ و ایار سن اخلاص اتائب من الدم بکم اللہ غمبلہ
ایمان وایا هغه ذات غره دی او قدس مکی خلق غره دی هغه الله وی واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. اے خلقو دا اللہ پا کتاب منگول خخے کے اسلام رواخ لے قرآن رواخ لے کل چتاسو قرآن راخ لے تقوی زان کی پیدا کول غواڑے قرآن نہ بغیر تقوی نشی پیدا کی دے ہدایت غواڑے قرآن نہ بغیر نشی پیدا کی دے زبار بار وائم کچری پلار اولاد غواڑی چی زما دی مثالی اولادی قرآن نہ دی خبر کی مثالی اولاد بجوش خاون چی قرآن نہ خبری مثالی خاون بئی خزا چی قرآن نہ خبر شی مثالی خزا بئی معاشرہ چی قرآن نہ خبر شی مثالی معاشرہ بئی ملک والا چی قرآن نہ خبر شی مثالی خلق بئی کم خلق چی قرآن سر تعلق لری اغد غیر ایجنٹ نشی جوڑے دے نن منگ تدا خطرہ دا چی ہندوستان و امریکہ زمن خلاف لگیا دی او نور دا سی کفری ملکونا زمن دا ملک دا اسلام بنیادونا کوک لکول گواڑی پا عوام و قرآن وایا کم سڑے چی قرآن زدکی اگا دا غیر و خلق و ایجنٹ جڑے دے اگا با دا خودے بندے انشاءاللہ اگا با چرے دا مسلمانانو خلاف یو کار نکل اللہ فرمائی واتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا تول راجم شید اللہ کتاب باندے منگول خخک ہے دا داسی کتاب دے چی دستاسو ہر یو ارمان ہر دعا ہر یو سوال بیا قبلی گی زکا اللہ فرمائی ادعونی استجب لکم. اے خلقو کلا چی صرف اور صرف مانا وقت کوئے ما سرم بل چوک مدد شریک جوڑ کڑے نہیں بلا شرکی وسیلہ مو جوڑ کڑے نہیں اللہ فرمائی بیا مانا وارا ز قبل ولو والا یما وذکرو نعمت اللہ علیکم اذ کنتم آداء فألف بین قلوبکم. اللہ فرمائی چی آغا وقت کی چی تاسو دشمنانوے نن ہم دشمن یعنی ڈیری دی نفرتو نہ ڈیری دی کور کور کے جگڑ دا اختلافات دی اللہ فرمائی فألف بین قلوبکم ستاسو زنو کے محبتا چولو والا سوک دے اللہ دے. اللہ فرمائی فأصبحتم بن اخوانا اسلام و دو قرآن کو برکت باندھے تاسو ہونا ہونا جوڑ شے مشہور واقعہ دا چھے انصارو کی یو سڑی صدقہ کڑے وا یو ہریت شے یو بل کور تلے گلے ہو و توی چھے دا غریبان آن دی دوی کرے و لگا چھے و یو خری صدقہ آغ کور لے چھے و لے گل آغوی خپل ما بین کے مشورہ اکڑا چھے خوا کی گونڈی دیر غریب دیا گل بیور کو آغوی لے ورکڑا آغوی مشورہ و قاچی دا بل گونڈی دیر مستحق دے کرتے کرتے پوو کرنو باندے آغا شے و گرزے دو واپس آغا کور تر آغے چھ چا صدقہ کڑے و دیتے ملے کی دوری او دا وروری بف فاسبحتم بنعمتی اخوانا آغا نعمت چھ دا سی وروری جوڑی آغا چھے دے جواب راکے چھے دے قرآن. اللہ فرمائی وکنتم علی شفا حفرۃ من النار نفرتونو اختلافاتو دشمنیو دیو بلد بغض و دہ حسد و غیبتونو کو وجہ تاسو بالکل دے جہنم کر کنارے تا رسید لی ہوئی درنگ ساعت لچ سنگ مڑسے بست جہنم تتلے تا بل سڑی غیبت جائز گانلو تا دہ قتل جائز گانلو تا با دمنی جائزہ گانلا تا با پیو یو کس باندی کالونا کالونا دشمنے دا اوسو دا خزرج کے دے اللہ فرمائی دا اللہ نعمت اسلام و قرآن چی در اغلو فاسبحتم بنعمتی اخوانا تاسو دا جہنم پا کنارے باندے ولارو فانقذکم منہا دے کنارے نا دلرے کے دو دا پارا دے قرآن سر منگولی خفول ضروری تول مسلمانان رونو تزما دا درخواست ہے کہ سوک دلتا موجود دیو کہ ندی موجود دیو
دا ټول زمنګرونه دي. کڅوک په بازي وجوهات او په بنیاد چای غوونه ډکړي او ته ویلی چې دا خلق دا سي دي او دا خلق دا سي هغه زمنګرور دی. غلط فهمه کې به مبتلا وي. زه دې خپلو اشاعت توحید و سنت دا دې ځای کې چې کوم ناس ذمہ دار خلق دی زد ہغوی تا دا دے لوڈ سپیکر پا توسط وایما چی ہغوی دی خلق و سر دمینی و دا محبت معاملہ ہو کی خلق دیر زیاد قرآن تا تگی دی عوام طول پا قرآن مین دی قبائل طول پا قرآن مین دی مسلمان طول پا قرآن مین دی صحیح پروگرام نشتا کل چی عوام دا امدی کتاب دا کولو دا پارا دا امدی کتاب دا خودلو دا پارا خلق للکون روپے مدرسول ورکی گاڑی والا اخلی پٹکے دل اخلی توپے دل اخلی جیب دل ڈکئی ہر یو کار عوام کئی صرف مقصد یہ دار ہے چھ اللہ کتاب صحیح احکام من توخائی نو دا خلق در رحم قابل دے دوی پومنس کی نفرتوں خبر مت ہوئی دوی تدامہ وائے چھ دا فلانے پس منز نے کی دا فلانے دیو بندے نہ دے دا فلانے فلانے شے نہ دے منگ دیو بندیاں نیو خو منگ دیو بند دا سے ٹھیکہ داراں نیو چھ چوب دیو بند نہ او بس منگوئی چھے تم دے باندے خی تم دے باندے خی تول دے منگرو نہیں بلکہ کسوک دے باندیاں ندی بریلیان دی او دے جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم سنت قرآن کلمہ وائی ضروریات دے دین منی زمنگرور دے ہر چرت چھے خودے دیو کی چھے ہزار زلہ دے باندے نی بیام زمنگرور دے مسلمان دے صرف سوال مدارے چھے قرآن دے رواخ لی تول خبری تول جگڑی دے پا قرآن ختم کی دے جگڑو دے پارا بل چشے علاج نستا صرف اور صرف چشے دے اللہ فرمائے کذالک یبین اللہ لکم آیاتہ لعلکم تہتدون دے پروگرام باندے چھے کلا تا عملوں کے کلا دے قرآن باندے عملوں کے دا احکام منے نو ہدایت پر بیامون ہدایت وڑو کنو وڑو دا سنہ پورتا کے واقع دعوانان الحمدللہ رب العالمین.